مہربانی کریسو، پہلی دفعہ ساݙے بارگاہ اچ حاضری ݙیندے پئن۔ گھر ونڄ کے ایں نہ آکھن حاجی صاحب کوں جو میں ٹھٹھے پڑھاݨ ڳیا تاں میکوں سݨیا وی کہیں نہیں۔ مہربانی کریسو، توجہ نال سماعت فرمیسو تے حوصلہ افزائی کریسو۔ انہاں توں بعد پیر الطاف حسین شاہ صاحب، او منبر تے آئے ٻیٹھن، او پڑھسن۔ بآواز بلند تر صلوات۔ بآواز بلند تر صلوات۔ اللہ۔ جتنا زیادہ دل اچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ اللہ۔ دعائے امام زمانہ۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جتنے حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ سفر بے خطر فرما۔ ساݙے ساراں دی پہلی اور آخری دعا، ساݙے 12ویں آقا دا جلد توں جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات دی تلاوت کریسو۔ اللہ۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد صلوات۔ قسما ببغداد الحطیم وزمزم والراقصات وسعیہن الی منی بغض الوصی علامۃ مکتوبۃ علی الجبہہ۔ مولا تہاکوں سلامت رکھے جی۔ علی الجبہہ۔ جے تک سارے نہ ٻولیسن، ایہو پڑھساں، علی الجبہہ۔ علی الجبہہ۔ علی الجبہہ۔ مولا سلامت رکھے جی۔ مولا تہاکوں سلامت، مولا تہاکوں سلامت رکھے۔ ومن لم یوالہا فی البریۃ حیدرا۔ مولا تہاکوں سلامت رکھے جی۔ مولا تہاکوں سلامت۔ بسم اللہ۔ اجازت ݙیو تاں جی ترجمہ کر چھوڑاں۔ قسما بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن۔ پچھلے جاڳو بھئی۔ قسما بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ والحطیم، اڳلے جگہ، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، مینوں اس دی قسم۔ وت قسم پئے کھاندن مینوں آب زمزم دے احترام دی۔ ہݨ ادھ آلے جاڳو، اتنیاں قسماں کھا کے پئے فرمیندن، جیڑھا نیزے برابر سورج ہوسی، اللہ دی ساری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ انہاں ہتھاں دی خیر بھائی، آواز تھوڑا سیٹ کرو۔ انہاں ہتھاں دی خیر ہووے، انہاں ہتھاں دی خیر ہووے۔ آواز بھائی تھوڑا سیٹ کرو۔ کمبدے۔ ایݙا وݙا نعرہ مار، جنت واجب ہو جائے، نعرہ حیدری۔ انہاں ہتھاں دی خیر ہووے۔ علی ولی اللہ۔ انہاں ہتھاں دی خیر ہووے۔ ہک اچی جئیں صلوات دی تلاوت کریسو۔ اللہ۔ ہݨ جنہاں جھکی صلوات پڑھی، انہاں واسطے ہک فرمان آکھو تاں سݨا ݙیواں۔ صادق آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ سرکار کول ہک بندہ ڳیا، ݙے کے آہدے، مولا، جیڑھا بندہ تہاݙے 14 دی ولایت تے ٻولے، عش عش کر کے داد ݙیوے، مولا، اس دا اجر کے ݙیندے وے؟ اس دا 14 کے بھردے وے؟ مولا دی آواز آئی، اس دا اجر کائنات دیاں ساریاں نیکیاں توں ڈھیر ہے۔ توجہ بھائی، اڳلے جاڳو بھائی۔ مولا، تے اجر کتھاں ملدا ہے؟ کوئی ایسی جگہ ہے تاں ݙساؤ چا۔ مولا دی آواز، اے جگہ ݙسیندا پیاں، اتھاں کلھا توں ہوسیں، سمجھے بھئی، ٻیا اللہ دی ذات ہوسی۔ مولا، او جگہ، اس جگہ دا نام قبر ہے۔ مولا، بندہ، بسم اللہ کراں۔ مولا، بندہ اتھاں اوکھا تھیندا ہے۔ اجر وت ای تساں 14 قبر اچ کیوں ݙیندے وے؟ صادق آل محمد دی آواز آئی ہے، او بندہ اتنا اچا ٻلیندا ہووے بھئی 70 قدماں تے ٹردا ہویا بندہ او آواز سݨ کے ہک دفعہ رک ونڄے تے آکھے، بھئی اے ݙیکھ، اے 14 دی ولایت تے ٻیٹھا ٻلیندا ہے۔ میں صادق ذمہ دار ہاں۔ جݙاں تعویذ قبر بند تھیسی، نکیرین سوال و جواب کریسن، انہاں دے تلخ سوالاں دا جواب یا میں صادق ݙیساں یا میرا ݙاݙا علی ݙیسی۔ انہاں ہتھاں دی خیر ہووے، انہاں ہتھاں دی خیر ہووے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ کراں، نوکر ہاں تہاݙا۔ دعا منگو، میݙے بابا کوں صحت مل ونڄے، اڳلے سال اساں ݙوہیں کٹھے پڑھسوں۔ بسم اللہ کراں۔ انہاں دے تلخ سوالاں دا جواب یا میں صادق ݙیساں یا میرا ݙاݙا علی ݙیسی۔ مسجد نبوی دا ممبر ہے۔ جملہ تیݙے سمجھݨ دا ہے بھائی، تیݙے کول قیمت گھنساں۔ نہ میں خوشامدی ہاں، نہ میݙا ایہو جیہاں خون ہے، نہ میݙی ایہو جیہی طبیعت ہے۔ اے محبت کول پیا آہداں۔ مسجد نبوی دا ممبر ہے، ممبر تے او ہستی ٻیٹھی ہے جیندے ٻہوݨ نال ممبر سوہݨا لڳدا ہے۔ انہاں ہتھاں دی خیر بھائی، انہاں ہتھاں دی خیر ہووے۔ بندہ ٻاہروں اندر آئے تے کہندے، ہٹ ونڄو، مہمان سمجھو، میں پہلی دفعہ آیاں۔ تعارف اپݨا کھل کے نہ کرایوس۔ میں پہلی دفعہ آیاں، ایہو رسول دا سلام تاں کرݨ ݙیو ہا۔ ایویں ٻیٹھے وے، اس طریقے نال جاہ بݨ ڳئی۔ آیا، آ کے اپݨے ݙوہیں ہتھ اس نے اس نعلین تے رکھن جیڑھی معراج تے ڳئی ہئی۔ انہاں ہتھاں دی خیر بھائی، بسم اللہ کراں۔ مولا سلامت رکھے۔ ݙیکھیا تے اللہ دا رسول، میݙا سلام ہووی۔ رسول خدا ݙیکھیا تے، حمان توں تاں اتھاں۔ ݙیکھیا تے، نہ میݙا دل اتنا کمزور ہے، نہ میݙا عقل اتنا کمزور ہے۔ میں حمان اتنا ضرور ڄاݨداں جو پہلی ملاقات وچ میرا نام ڄاݨدا ہے، وت اے وی ضرور ڄاݨدا ہوسے میں حمان اتھاں کس واسطے آیاں۔ بے شک ڄاݨداں۔ لیکن توں آپ ݙسا، تیں آپ آکھے، میں مدینہ پہلی دفعہ ݙٹھے، میں صحابی پہلی دفعہ ݙٹھے، میں تہاکوں پہلی دفعہ ݙٹھے۔ توں آپ ݙسا۔ ݙیکھیا تے میں فرعون دا سپہ سالار ہامی۔ پریشان ہو، حق بڑھدے۔ کجھ فرعون دا زمانہ، کجھ رسول خدا دا زمانہ۔ ݙیکھیا تے جہنم وچ مینوں فرشتے مریندے پئے ہن۔ تے میں اللہ کوں واسطہ ݙتا، میݙا اللہ، ہک دفعہ میکوں اس دا حسن تاں ݙکھا۔ اس دی وجہ کیوں؟ جݙاں موسیٰ نبی نے اعلان نبوت کیتا ہا، لوگ انہاں دے قصیدے پڑھݨے شروع تھی ڳئے۔ او موسیٰ انہاں بنداں دے مونڈھے ہلا کے آہدا، دعا پیا منگناں، اوندا ظہور ہو جاوے جیندے پسینے چوں میں موسیٰ خلق تھیاں۔ سبحان اللہ۔ اتنی دیر اچ ٻاہر امیر کائنات آ ڳئے۔ اس طریقے نال ݙوہیں ہتھ متھے تے رکھیس۔ ݙیکھ کے آہدا، امیر کائنات، حمان دا تیݙے تے سلام ہووے۔ آپ آکھا، صحابی پہلی دفعہ ݙٹھن۔ رسول کول ممبر چھٹ ڳئے۔ ݙیکھ کے آہدے نے، تاں علی ہے، میں محمد دا ویر ہے، میݙے ممبر دا وارث ہے، تیں ایکوں کتھاں ݙٹھے؟ ݙیکھ کے آہدا ہے، گھبراویں نہیں، نہ میں اپݨے دل توں مکرداں، نہ میں اپݨے جسم توں مکرداں، نہ میں اپݨے ذہن توں مکرداں۔ ایہو علی تاں ہا جݙاں موسیٰ نال جنگاں کریندے ہاسے، کنڈ تے ہتھ رکھ کے آہدا، گھبراویں نہیں، تیری مدد کوں علی آ ڳیا۔ صلوات پڑھسو اچی جی، اللہم صل علی۔ ہݨ ہک جملہ مصائب دا بڑا سوہݨا سݨاوے۔ مولا تہاݙی زندگی دراز کرو۔ ظہور امام زمانہ بلند تر صلوات۔ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام کوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ صدقے تھیواں۔ مولا تہاکوں سلامت رکھے بھائی۔ انشاءاللہ اے اکھ تا قیامت وسدی راہوے۔ نوکر ہاں بابا، نوکر۔ میدان کربلا دے وچ امام حسین کوں علی اکبر دی موت کھا ڳئی۔ چھٹے امام کول ہک بندے پچھا، مولا، تہاݙے غریب جد حسین کوں کیویں روؤں؟ مولا دی آواز آئی ہے، غریباں دا قصہ ہے، جیویں دل آکھی رو۔ مولا، اگر میں ویݨ کراں تاں وت؟ امام دی آواز آئی، اگر توں ویݨ کر کے روویں تاں میݙی دادی عالیہ دی سنت۔ نوکر ہاں بابا، شالا اے ہنج قبول ہووے بھائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا، اگر میں ویݨ ہی کراں تے ماتم وی کراں تاں وت؟ مولا دی آواز آئی، خوش نصیب جو ہیں، میݙی ماں اصغر دی ماں دی سنت۔ مولا، اگر کوئی بندہ نہ رو سنگے تاں وت؟ امام دی آواز آئی، اساں 14 اوندے تے ناراض نہ تھیندے۔ جتنی دیر وی آیا ہے، سوچیندا تاں ریہا نا، انہاں لٹا کیویں ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں جو تیݙا نوکر ہاں بابا، تیݙا نوکر ہاں، تیݙا نوکر ہاں، تہاݙا جو نوکر ہاں۔ جتنی دیر آیا ہے، سوچیندا تاں ریہا نا، اتنے شریفاں کوں لٹا کیویں ہانے۔ جیڑھے لے کوئی ذاکر علی اکبر شروع کریندا ہے نا، پردے دے اندر آ ٻاہندیاں اوندیاں ݙو ماواں۔ ہنج تیݙے وس اچ نہیں، ہک ہائے ضرور پڑھا کر۔ اس دی وجہ، جیڑھے لے کوئی سݨن والا بے توجہی کرے نا، اس دی پالݨ والی ماں چپ تھی ویندی ہے، تے علی اکبر دی ڄاوݨ والی ماں دی آواز آندی ہے، تیݙی غلطی نہیں، تیں لاندا کوئی ݙٹھا ہا؟ نوکر ہاں بابا تہاݙا۔ مولا اے ہنج قبول کری بھائی۔ بس ویݨ دے قریب آ ڳیاں۔ ݙاہویں دا ݙینہہ چڑھے۔ اکبر بابے نوں وکھرا گھن ڳئے۔ اے جملہ میݙا نہیں، میݙے پرݙاݙا تے ݙاݙا ݙوہیں پڑھدے ہن۔ مولوی غلام عباس نوتک کیسے عظیم مداح ہن۔ او پڑھدے رہندے ہن، ݙاہویں دی سویر چڑھی ہے نا، علی اکبر بابے نوں وکھرا گھن ڳئے۔ ݙیکھ کے آہدے، بابا، جے مالی باغ لیندن تے ٻوٹے جوانی چڑھدن، ہر ٻوٹا پھلدا ہے؟ جملہ تیݙے ماتم دا بھائی۔ نوکر ہاں تہاݙا۔ یا کوئی کوئی نہیں پھلدا؟ امام دی آواز آئی ہے، میݙا سوہݨا، کئی کئی نہیں پھلدے۔ علی اکبر دی آواز آئی ہے، بابا، وت انہاں مالیاں نال کیویں نبھدی ہے؟ تہاݙا جو نوکر ہاں۔ امام دی آواز آئی ہے، جیویں نبھدی ہے نبھیندن۔ علی اکبر ریت تے جھݨ پن، رو رو کے آہدن، بابا، ماں کوں سنبھال، میں میدان وینداں۔ امام دی آواز آئی، اچھا میݙا سوہݨا، ڄل، میں تیکوں آپ روانہ کرینداں۔ بس ویݨ دے قریب آ ڳیاں۔ کھٻا ہتھ گھوڑے دی واڳ اچ، سڄا ہتھ امام نے سر تے رکھے، ناں چاوݨے شروع کیتے نے۔ عالیہ، ہائے کریندا میں بھائی، معصومہ، اماں فضہ، اصغر دی ماں، ہݨ دیر نہ کرو، جلدی آؤ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا بھڄینداں۔ میرا اللہ گواہ ہے، پہلا جوان ہے جیندے گھوڑے دی واڳ شبیر آپ نپی ہے۔ امام دی آواز پئی آندی ہے، جنا بابا چڑھاوݨ آئی۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا تساں پیو ہو، میں تہاݙا پتر ہاں۔ امام دی آواز آئی، اکبر نہیں، اڄ نانا بݨ کے چڑھا۔ میݙا سوہݨا ٻچڑا میں چݨاوݨ آیاں۔ اکبر زین چائن، او میں جو تیݙا نوکر ہاں۔ اکبر زین چائن، جملہ اوکھا ہے، ناراض نہیں تھیوݨا۔ 11 بیبیاں پتھراں دا ماتم شروع کیتا۔ کہیں دی آواز آوے ہا برباد مدینہ، کہیں دی آواز آوے ہا اڄ صغریٰ بھیݨ ہووی ہا۔ ہک بی بی ہے جیڑھی قرآن دی آیت پڑھی کھڑدی ہے کہ جلدی نال خیمے دو دوڑ پوندی ہے۔ کون؟ اصغر دی ماں۔ پتر دے مونڈھے ہلا ہلا کے آہدی ہے، بھراواں دے بدلے بھرا گھندن۔ اڄ توں وی جوان ہویا، میݙا ٻچڑا اکبر دے گھوڑے دی واڳ۔ نوکراں بابا، سبحان اللہ۔ ماتم وی کیتا کر تے ہائے وی کیتی کر۔ عزاداراں چ وی نہ ہوسی تے ماتمیاں چ نہ ہوسی۔ 4 سالاں دی بھیݨ اکبر دے نال سڄے پاسے آ کھڑی ہے۔ رو رو کے کھڑی آہدی، اکبر، میں ملݨ آئی ہاں۔ اکبر دی آواز آئی، آکھیں تاں میں گھوڑے توں لہہ آواں۔ ٻچی دی آواز آئی ہے، ہݨ لتھوں یا اماں مر ویسی آ یا بابا مر ویسی آ۔ اکبر دی آواز آئی ہے، کیویں ملسیں؟ معصومہ دی آواز آئی ہے، سڄا پیر رکاب چوں کڈھ۔ اکبر جو پیر کڈھے، جوانوں ٻچی تلیاں تے بوسہ ݙتے۔ رو رو کے کھڑی آہدی، اڄ مدینے آلی بھیݨ ہووے، وہ جیکوں ستویں دا وعدہ ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، میں جو تہاݙا نوکر ہاں، بابا تیݙا جو نوکر ہاں، شالا ہنج قیامت تائیں وسدی راہوے۔ اتھیں جناب راوی فضہ او پئے آہدے ہن، میں موقع دی گواہ۔ اکبر دا گھوڑا 17ویں قنات کول پہنچے، فضہ چادر نال کمر ٻدھی ہے۔ فضہ دی آواز آئی ہے، میں اکبر دے گھوڑے دے پچھے دوڑݨا شروع کیتے۔ رو رو کے ودی آہدی ہے، ݙاݙی مر ونڄی، گھوڑا روک۔ پچھاں ݙیکھ، قرآن آہدا جھڑدئی۔ اکبر جو پچھاں ݙٹھے، حسین ٹر نہ سنڳدا۔ رو رو کے ودے آہدن، ہاں نہ لا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، کہیں دے سہارے تے چھوڑی ویندیں، گھوڑے توں لہہ آ، وہ مینوں ہاں نہ لا۔ سبحان اللہ۔ جناب فضہ دی آواز آئی ہے، نبی دے دور اچ میں اس ویہڑے اچ آئی ہم، نبی ٹرے، میں عالیہ نوں روندا ݙٹھے، زہرا دے پہلو تے پٹیاں ٻنھیندا ݙٹھے، حسن دے جنازے توں میں عالیہ نوں تیر چھکیندا ݙٹھے۔ زندگی دی پہلی وار اے، اکبر دے گھوڑے دے نال میں عالیہ نوں بھڄدا ݙٹھے۔ جوں قدم گھوڑا چاوے ہا، اڳوں ولاوے ہا، منہ تے ماتم کر کے آکھے ہا، تیݙے ٻچڑے ہوون۔ ݙاݙا خادم حسین کندیاں آلے اتھائیں ہک نوحہ پڑھدے رہندے ہن، آکھو تاں سݨوا ݙیواں۔ او پڑھدے رہندے ہن، زخمی پیو پتر دی لاش تے جھڑ پئے تے رو رو کے پئے آہدن، پیو آیا ہئی ملݨ دے کیتے، اٹھی بابے کوں ہاں نہ لا، وہ میݙا سوہݨا ٻچڑا۔ تہاݙا جو نوکر ہاں، صدقے تھیواں۔ اتھائیں امام آکھے، اکبر، سینے توں ہتھ کیوں نئیں چیندا؟ اکبر دی آواز آئی ہے، بابا، پیو ہیں، برچھی دا زخم ݙیکھ کے مر ویسیں۔ امام دی آواز آئی، اکبر ہتھ چا۔ امام سڄا ہتھ چیندا ہے، اکبر کھٻا رکھ گھندا ہے۔ امام دی آواز آئی ہے، سݨیے وہ ظالم برچھی ماری، اٹھی بابے کوں زخم چما، وہ میݙا سوہݨا ٻچڑا۔ تہاݙا نوکر ہاں، اوکھے تے بھانویں سوکھے، امام خیمے تے گھن آئن۔ ساریاں سلام کیتا۔ سکینہ دی آواز آئی ہے، بابا صغریٰ کتھے؟ امام دی آواز آئی ہے، مدینے چھوڑ آیاں۔ کجھ دیر توں بعد پیو دی جھولی اچ پتر مر ڳئی ہے۔ امام دی آواز آئی ہے، ہائیو میں غریب۔ رباب دی آواز آئی، اکبر کے ہوئے؟ اکبر دی آواز آئی، اماں مینوں برچھی کھا ڳئی ہے۔ رباب دی آواز آئی ہے، تیݙے پھل برچھی دا، ہائے او مُل پوندا میݙا ہوندا پتر جوان، ہک ہے بیمار۔